أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك بۇرادەر قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى يەنە دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز ئەل ۋىلايەت فىن نىكاھ، ئەل ۋىلايەت ئەلە زىۋاج دېگەن مەزمۇندا بولىدۇ. يەنى نىكاھدىكى ۋەلىيلىك، نىكاھدىكى ۋىلايەت. يەنى نىكاھ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال كىشى توي قىلماقچى بولغان بولسا، مانا شۇ ئايال كىشىنىڭكى توي قىلىش ئىشلىرىغا كىم ۋەلىي بولىدۇ، يەنى ئىگىدارچىلىق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ۋىلايەت دېگەن بۇ ئەرەبچە گەپ بولۇپ، بۇ ۋەلىيە يەلى ۋىلايەتەن فەھۇۋە ۋەلىيۇن دېگەن بۇ سۆزدىن تۈرۈلۈپ چىققان بىر سۆز. يەنى ۋەلىيە يەلى دېگەن يېقىن بولدى دېگەن مەنىدە ھەم يېقىن بولۇپ، ئۇنىڭدىن باشقا ياخشى كۆردى، ياردەم قىلدى دېگەن مۇنداق بىر مەنىدە بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ۋىلايەت ئىككى خىل مەزمۇندا بولىدۇ. بىرسى ۋىلايەتى ئاممە، يەنە بىرسى ۋىلايەتى خاسسە دېيىلىدۇ. ۋىلايەتى ئاممە دېگەن بىر يەردە بىر ئىسلامىي دۆلەت بولغان بولسا، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭكى خۇلەپائى راشىدلىرى بولغان، مانا خۇلەپا راشىدلارنىڭكى يولىغا ئاساسەن بىر ئىسلامىي خىلاپەت، بىر دۆلەت قۇرغان بولسا، مانا بۇ دۆلەتنىڭكى مەسئۇل بولغان رەئىس، يەنى خەلىپە، يەنى ئەمىر، ئەمىرۇل مۇئمىنىن، يەنى باش تەرىپىدىكى ئادەمنىڭكى ئۆزىگە قارىتىلىدۇ. بۇ ئادەم شۇ ئىسلامىي خىلاپەت دۆلىتىنىڭكى تەھتىدە ياشىغان پۈتۈن كىشىلەرنىڭكى ھەممە ھوقۇقلىرىغا مانا بۇ ئىگە بولغان بولىدۇ ئەمدى. ئىگىدارچىلىق قىلىپ، بۇ ئىگىدارچىلىق قىلىپ، ئۇنى مەسىلەن ھەر تەرەپتىن تەربىيەلەش، غېرىب مىسكىن بولسا ئۇنى يوقلاش، بېقىش، دۈشمەنلەردىن مۇداپىئە قىلىش دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بولغان بولىدۇ؟ ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى ۋە باشقۇرۇش ھوقۇقى بولغان بولىدۇ. بۇ ۋىلايەتى ئاممە دەيمىز ئەمدى. يەنە بىرسى ۋىلايەتى خاسسە. ۋىلايەتى خاسسە دېگەن يەنى مەخسۇس، يەنى خاس بىر خىل ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق. بۇ كىشىلەرنىڭكى مال-مۈلۈككە بولغان ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق. يەنە بىرسى، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى شەخسىي، يەنى ئۆزىگە، يەنى كىشىلەرگە ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى دېگەن گەپ بولىدۇ. بۇ ھوقۇق شەرئىي تەرەپتىن بېرىلگەن ھوقۇق بولۇپ، شەرئىي تەرەپتىن، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغان تەرىپىدىن بەكىتىلگەن، يەنى شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن شۇ ئادەمگە بېرىلگەن بىر ھوقۇق. مانا بۇ ھوقۇق ئۇ ئادەمگە بېرىلگەندىن كېيىن، شۇ مەيلى ئۇ ئادەم ئىسلامىي خىلاپەتتىكى ئەمىرى ياكى خەلىپىسى بولسۇن، ھەقىقىي ئىسلامىي دۆلەت بولغان بولسا، مانا شۇنىڭغا ئەمدى شەرئىي تەرەپتىن ئىگىدارچىلىق قىلىپ، ئۇنىڭكى بويسۇنۇشى مەجبۇر. يەنى ئۇنى ئۇنداق قىل، مۇنداق قىلىپ قىلىش كېرەك. بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ شەرئىي تەرەپتىن بېرىلگەن بىر ھوقۇق. ئەمدى بۇ يەردە بىز ۋىلايەتى خاسسەنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ۋىلايەتى ئامما بولغان ئىسلامىي خىلاپەتنىڭكى ئۈستىدىكى، يەنى ئەمىرنىڭكى، خەلىپىنىڭكى ھوقۇقى، يەنى ۋىلايەت ئىگىدارچىلىق ھوقۇق دېگەن بۇنىڭكى ئۈستىدە بىز توختالمايمىز. ئەمدى ھازىر ۋىلايەتى خاسسەدىن ئىبارەت بولغان، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى مال-مۈلۈك ياكى بىر ئادەمنىڭكى مال-مۈلۈككە ئىگە بولۇش ھەم ئۇ ئادەمنىڭ ئۆزى نەپسىگە ئىگە بولۇش دېگەنلىكنىڭ ئۈستىدە بولىدۇ. مالغا ئىگە بولۇش دېگەن گەپنىڭكى ئۈستىدە بۇ ھېلىقى ئېلىم-سېتىم، تىجارەت ئۈستىدىكى بۇ مەۋزۇ. ئۇ يەرگە كەلگەن ۋاقىتتا توختىلىمىز. ھازىر ئەمدى توختىلىدىغىنىمىز ۋىلايەت ئەلە نەفس. يەنى بىر ئادەمنىڭكى ئىككىنچى بىر ئادەمنىڭكى، يەنى نەپسىگە ئىگىدارچىلىق قىلىش ھەم شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بىز توختىتىلغىنىمىز بۇنىڭ ئۈستىدە بولغان بولىدۇ. يەنى ۋىلايەت ئەلەن نەفس دېگەن، ۋىلايەت ئەلەن نەفس، يەنى نىكاھدىكى بولغان بىر كىشىلەرگە ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق. يەنى نىكاھدا بىر ئادەم يەنە بىر كىشىنىڭكى، مەسىلەن، ئايال كىشىنىڭ، قىز بالىلارنىڭكى ئۆزىگە ئىگىدارچىلىق قىلىپ، نىكاھ ئىشلىرىنىڭكى ھەممىسىگىچۇ قىلىش. مانا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. يەنى ۋەلىيەن يەلى، يەنى ئىگىدارچىلىق قىلىش ھەم ئۇنى يېقىندارچىلىق دېگەن مەنىدە، يېقىندارچىلىق دېگەن گەپنىڭ ئۆزىدىن مانا بۇ يەردە ئىگىدارچىلىق قىلىش دېگەن گەپ چىقىدۇ ئەمدى. بىزنىڭ بۇ يەردە ئەمدى نىكاھدىكى بولغان ۋەلىيلىك ھەققىدە، يەنى نىكاھدا، نىكاھ قىلماقچى بولغان بولسا بىر ئايال ياكى بىر قىز، مانا شۇ ئايال ياكى قىزنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نىكاھ ئىشلىرىنى ئۆز-ئۆزى ئىگە بولۇپ، ھەم ئىشنى ئۆزى قىلالامدۇ؟ يەنى شەرئىي تەرەپتىن قىلسا بولىدۇ دەپ قاتارغا ھېسابلامدۇ؟ ياكى بولمايدۇ؟ بۇ قىز ياكى بۇ ئايالنىڭكى ئۆزى مانا بۇ نىكاھ ئىشلىرىغا ھېچقانداق بىر تەرىپىگە مانا ئارىلىشالمايدىغان، ئۇنىڭكى ۋەلىي دەپ شەرئىيدە قارىتىلغان ئاتا-ئانىسى ۋە ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرى بار. مانا شۇ بولامدۇ؟ بىز بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. بىزنىڭكى توختىلىدىغىنىمىز مانا بۇ. ھەم بۇ بىر نازۇك بىر مەسىلە. بۇ نىكاھدىكى بۇ مەسىلە مۇھىم بىر مەسىلە ئەمدى. بىز ئەمدى نىكاھدىكى ۋەلىي ھەققىدە بولغاندىن كېيىن، شۇ قىز بالىغا يا ئايال كىشىگە ئىگە بولماقچى بولغان، ئىگىدارچىلىق قىلماقچى بولغان كىشىنىڭكى ئۈستىدە توختىلىمىز. بۇنىڭكى ئۈستىدە مانا بىر قانچە شەرتلىرى بار ۋەلىي بولىدىغان ئادەم. ئۇنىڭكى بىرىنچىسى، يەنى ھۆر، ئازاد بولۇش كېرەك. ھازىر ئەمدى قۇللۇق، يەنى شەخسىي بىر قۇللۇق دەيدىغان بىر نەرسە يوق. ئىككىنچىدىن، ئۇ ئادەمنىڭكى، ۋەلىي بولماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى ئاقىل بولۇشى كېرەك. يەنى ئاقىلقى، يەنى ئەقىل ھوشى جايىدا، ئاق-قارىنى پەرق ئېتەلەيدىغان، پايدا-زىياننى بىلەلەيدىغان، يىراقنى كۆزلىيەلەيدىغان مۇنداق بىر ئادەم بولۇشى كېرەك. ئۈچىنچىدىن، بۇ ۋەلىي بولماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن بالاغەتكە يەتكەن، يەنى بىر ئەركەك، يەنى بالاغەتكە يەتكەن بىر كىشى بولۇشى كېرەك. بالاغەت يەتكەن كىشى بولۇشى كېرەككى، يەنى بالاغەت يەتكەن دېگەننى بىز بىلىمىز ئەمدى. مانا بۇ مەلۇم بىر ياشقا كىرگەندىن كېيىن، ئوغۇل بالا 12، 13، 14، 15 ياشقا كىرگەندىن كېيىن، مانا بۇ ھېلىقى بالاغەتكە يەتتى، يەنى قۇرامىغا يەتتى دەيمىز. بۇنىڭكى بىر مۇھىم ئىپادىسى، يەنى ئۇ ھېلىقى مەنى كېلىش ئەمدى. يا چۈشىدە ياكى ئوڭىدا مەنى يۈرىدۇ. شۇ يۈرگەن زاماندىن تارتىپ، يەنى چىقىدۇ، ئوغۇل بالىنىڭكى نېمىسىدىن. شۇ زاماندىن تارتىپ مانا ئۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزى، ئۇ ئەركەكنىڭكى ئۆزى، ئوغۇل بالىنىڭ ئۆزى مانا بالاغەتكە يەتكەن بولىدۇ. بۇ ۋەلىي بولغان ئادەم جەزمەن بۇ نېمىگە يېتىش كېرەك؟ بالاغەتكە يېتىشچۇ كېرەك. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ۋەلىي بولماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئازاد بولىدىغان بولدى، ھەم ئاقىل، يەنى ئەقىل ھوشى جايىدا بولغان بولدى، ھەم بالاغەت يەتكەن، بۇنداق بولدى. ئەگەردە ئۇ ۋەلىي بولماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى قۇل بولۇپ قالغان بولسا، يەنى ئىككىنچى بىر ئادەمنىڭ قۇلى، ھازىر ئۇ قۇلى يوق. بۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ قۇل بولغان ئادەم ئۆزىنىڭكى قىزى ۋە ئۆزىنىڭكى قىز نەۋرىلىرى، تۇغقانلىرىغا ھېچقانداق ئىگىدارچىلىق قىلالمايدۇ. چۈنكى ئۇ قۇل ئۆزىگىمۇ ئىگىدارچىلىق قىلالمايدۇ ئەمدى. ئۆزىگە ئىگىدارچىلىق قىلالمىغاندىن كېيىن، ئىككىنچى بىر ئادەمگە ئىگىدارچىلىق قىلىپ، ئۇ ئىشنى ئانداق قىلما، مۇنداق قىلما دېيىش ھوقۇقى يوق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەقىل ھوشى جايىدا دېدۇق. ئەگەر ۋەلىي بولغان ئادەمنىڭكى ئۆزى ئەقىل ھوشى جايىدا بولماي، ساراڭكەن، مەجنۇنكەن، بىر نەرسىنى ئاق-قارىنى بىلمەيدىكەن. مانا بۇنداق بىر ئادەمنىڭكى، مەسىلەن، قىز ياكى مۇشۇنداق ئايال بىر تۇغقانلىرى بولغان بولسا، مانا ئۇنىڭغا ئىگىدارچىلىق قىلىپ، ۋەلىي بولىمەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىغا بېرىمەن، مانىغا بەرمەيمەن دەپ، ئۇ مېھرىنى ئۇ دېيىشىپ، ئۇنداق ئىشنى چوق قىلالمايدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بالاغەتكە يەتكەن بولۇشى كېرەك دېدۇق. ئەگەردە ئۇ ئادەمنىڭكى ئۆزى بالاغەتكە يەتمەي، يەنى قان بولسا، ئۇ بالىنىڭكى، مەسىلەن، ئاپىسى باركەن ياكى ئاچا-سىڭىللىرى باركەن ياكى ھامماچىلىرى، تۇغقانلىرى باركەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ بالاغەتكە يەتمىگەن بۇ بالىنىڭ ئۆزى ئۇلارنىڭكى نىكاھ ئىشلىرىغا ئىگىدارچىلىق قىلىپ، ئۇ ئىشنى ۋەلىي دەرىجىلىك ھوقۇقىنى يۈرگۈزەلمەيدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يەنە بىر شەرت ئەمدى. بۇ ۋەلىي بولماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن مۇسۇلمان بولۇشى كېرەك، يەنى ئىسلام بولۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن مۇسۇلمان بولغان ئادەم جەزمەن ۋەلىيچۇ بولالايدۇ. ئەمما كاپىر بولغان ئادەم، مۇشرىك، كاپىركەن، مەجۇس ياكى خىتاي، مۇشۇنداق بولغان بولسا، مانا بۇ ئادەم ئۇنىڭكى قىزى، قىزلىرى ياكى نەۋرە قىزلىرى دېگەنىدەك بۇنداق بىر كىشىلىرى نېمە ئىكەن ئەمدى؟ مۇسۇلمانكەن. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كاپىر بولغان بۇ كىشى ئۇ مۇسۇلمان بولغان ئۇ قىز بالىلىرىغا، تۇغقانلىرىغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقىچۇ يوق. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا شۇنداق دەيدىكى، «ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا.» ئاللا تائالا مانا كاپىرلارغا مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىن ئىدارە قىلىپ باشقۇرىدىغان، ئىشنى قىلىدىغان، ئىگىدارچىلىق قىلىدىغان ھېچقانداق بىر يولنى ئاللا قىلمىدى دەيدۇ. ئۇنداقچۇ يوق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ نىكاھدىكى ۋەلى بولۇشنىڭكى يەنە بىر شەرتى، جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇسۇلمانچۇ بولۇشى كېرەك ئەمدى. مۇسۇلمان بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مۇسۇلمان مۇسۇلمانغا ئىگىدارچىلىق قىلىدۇ، ئەمما مۇسۇلمان ئەگەر بالىلىرى نېمە بولغان بولسا، نەئۇزۇبىللا، ئاشۇنداق كاپىر نېمە بولغان بولسا، ئۇ چاغدا يەنە ئىگىدارچىلىق قىلىدۇ. ئەمما كاپىر بولغان بىر كىشى ۋەلى بولۇپ، ئۇ مۇسۇلمان بولغان ئايال قىزلارغا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقى بولمايدۇ. ئەمدى بۇ ۋەلى بولۇشنىڭكى شەرتلىرىنىڭكى ھەققىدە، مەسىلەن، ئادالەت بولۇشنىڭكى شەرتى بۇ يەردە قويۇلمىدى ئەمدى. ئۆلىمالىرىمىز، يەنى ئىسلام دىنىدا بۇنداق بىر شەرت يوق. يەنى نىكاھدا ۋەلى بولىدىغان ئادەم ئادىل بولمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، پاسىق بولۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى قىز ۋە ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرىغا ۋەلىيلىك ھوقۇقىنىچۇ يۈرگۈزەلەيدۇ. ئەمدى بۇ يەردە ئادالەت دېگەنلىكىمىزنىڭكى ئۆزىدىن بۇ يەردە پاسىق دېگەن گەپ. يەنى ئادالەت دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم پاسىق ئەمەس دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى پاسىق بولغان ئادەمنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىدا پاسىق بولغان ئادەمنىڭكى ئۆزى ناماز ئوقۇمايدىغان، مەسىلەن، ھاراق ئىچىپ قالىدىغان، مەسىلەن، يالغان گەپ قىلىپ قالىدىغان، ۋەدىسىدىچۇ تۇرمايدىغان. مانا مۇشۇنداق بىر ئادەم ئەمدى. بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىدا پاسىق دەيمىز. مانا بۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىمۇ، مەسىلەن، ناماز ئوقۇماسلىقتا، مەسىلەن، سۇس قىلىپ ئوقۇماپتۇ. يا ئىنكار قىلىپ ياكى ئۇنىڭغا ئىسلامنى ياكى زاڭلى قىلىپ ئۇنداق ئەمەس. ئەمدى بۇ ئادەم ۋاي ئوقۇيمەن دەپ يۈرۈپ ناماز ئوقۇغىلى بولمايدىكەن ئەمدى. مەن مۇسۇلمان دەپ يۈرۈپ، ۋاي ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ، ئاشۇنداق بىر ئوقۇمايدىغان بىر ئىشى باركەن، بۇ پاسىق بولغان بولىدۇ ئەمدى. شۇنىڭدەك بەزى بىر خاتا بىر ئىشنى قىلىپ قالىدۇ، مەسىلەن، ۋەدىسىدە تۇرمايدۇ، يالغان گەپ قىلىپ قالىدۇ، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىگە زىيانلىق ئىشنىچۇ قىلىپ قالىدۇ. ئوتتۇرىدىكى ئىتتىپاقنى بۇزىدىغان مۇنداق بىر ئىشنى قىلىپ قالىدۇ. ھەم شۇنىڭدەك گەپ توشۇپ قالىدۇ، غەيۋەت شىكايەت قىلىپ قالىدۇ، بۇ پاسىق. بۇ ئىسلام دىنىدىكى ئەھكامنىڭ ھەممىسىنى ئۇ ئادەمچۇ قىلمىغان بولىدۇ ئەمدى. بۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر پاسىقنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭكى قىزى ۋە ئۇنىڭدىن باشقا مۇنداق ئايال تۇغقانلىرى بولغان بولسا، ئۇنىڭغا ۋالايەت بولغان، مانا ئىگىدارچىلىق قىلىش، يەنى ۋەلىيلىك ھوقۇقىچۇ بېرىلىدۇ. ئەمما بۇ پاسىقنىڭكى ئۆزى شۇنداق بىر دەرىجىدىكى پاسىق ئىكەنكى، بۇ ھالال ھارامنى بىلمەيدىغان، ئۆزىدىكى قىزىنىڭكى كەلگۈسىدىكى مانا بەخت سائادەتلىك بولۇش دېگەن بۇ دەرىجىگە ئويلىماستىن، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى ئويلاپ، قىزنىڭكى ئىپپەت نامۇسىنى بۇزىدىغان، مۇشۇنداق تېخىمۇ ۋەيران قىلىۋاتىدىغان شۇ پاسىق ئۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ جىنايەت ئاپىرىپ، ئۇنىڭغا شەرئىي تەرەپتىن مانا جازا يۈرگۈزۈلىدىغان دەرىجىدىكى بىر پاسىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پاسىق مانا ئۆزىدىكى قىزلىرىغا مانا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقىچۇ بولمايدۇ. چۈنكى بۇ پاسىقنىڭكى ئۆزى، مەسىلەن، ھاراق ساتتى، مەسىلەن، جازانى قىلدى، بۇ ئوچۇق ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن پاھىشىلىك قىلدى ئەمدى. پاھىشىۋاز، يەنى زىناخور. بۇنداق بولغان بولسا، بۇنىڭكى كەسپى شۇ ئەمدى. كەسپى شۇ بولغان بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى قىزىنىڭكى، مانا، ئوبدان بىر ساغلام بولۇش تەرىپىگىچۇ ئۇنىڭغا مايىل بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇنداق بىر كەسىپتىكى مۇشۇنداق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ قىز بالىغا ئىگىدارچىلىق قىلىش دېگەن ئۇنداق بىر ھوقۇققا ئىگىچۇ بولالمايدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆزىگە كىرگەن، ئۆزىگە تەئەللۇق، ئۆزى قىلماقچى بولغان كەسىپنىڭكى ئۆزىنى ھالال بولۇش تەرىپىنى ئايرىمىغاندىن كېيىن، ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن قىزلىرىنىڭكى ئۆزىنىمۇ مانا ئوبدان بىر تەقۋا، سالىھ بىر يەرگە بېرىشكە ئەمىنچۇ بولغىلىچۇ بولمايدۇ ئەمدى. مانا بۇ، بۇنىڭغا بىر ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. بۇ بىر نازۇك بىر مەسىلە. بۇنىڭدا ئادەملەر چۈشىنەلمەي، بەزى ۋاقىت ئۆزىدە ئاتا-ئانىسىنىڭ گېپىگە ئۇنىماستىنلا، مۇشۇنداق خەۋىرىسىزلا مۇشۇنداق نىكاھ قىلىۋالىدىغان بىر ئىشلار بار. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. ئەگەر ئۇ پاسىقنىڭكى ئۆزى، مانا ئاۋۇياتنى دېدۇق، ئۇنى قايتا. رەسمىي ھاراقكەش، زىناخور، پاھىشۋاز، مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئارقىلىق بۇنىڭكى كەسپىدە، بۇنىڭكى خۇيىدا، بۇ ھارام بىلەن ھالالنىڭ ھېچ پەرقى يوق. ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىزىنىمۇ ئاشۇنداق بىر يەرگە بېرىپ قويۇشنىڭ ئېھتىمالى بار. ئەمما قىزى ناھايىتى ياخشى، مۇتتەقى، سالىھ، ناماز ئوقۇيدىغان، قۇرئان ئوقۇيدىغان، ئۆزى مانا ئۆرەت جايلىرىنى ياپىدىغان، ھالال ھارامنى بىلىدىغان مۇنداق بىر سالىھە، مۇتتەقىيە بولغان بىر قىز. مانا بۇنداق بىر قىزنى ئەمدى ئاپىرىپ ئۆزىگە ئوخشايدىغان مۇنداق بىر ھېلىقى ھاراقكەش، زىناخور، مۇشۇنداق رىبا ئىشلىرىنى قىلىدىغان، ھارام ئىش بىلەن مەشغۇل بولىدىغان بۇنداق بىر تەرەپكە بېرىمەن دېسە، ئۇ چاغدا بۇ بولمايدۇ. چۈنكى كۇفى ئەمەس. يەنى بىز ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ ھېلىقى قىز، يەنى توي قىلماقچى بولغان ھەر ئىككىلا تەرەپنىڭكى مانا كۇفئىدە، يەنى دىيانەت ئەخلاقتا ئوخشاش، دىيانەتتە ئوخشاش بولۇشى، ئەخلاقتا ئوخشاش بولۇشى ھەم ئۇنىڭدىن باشقا نەسەبتە دېدۇق ئەمدى. نەسەبتىمۇ ئوخشاش بولۇشى كېرەك. نەسەبتە ئوخشاش بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا كەسىپتە مانا ئوخشاش بولۇشى كېرەك. مالدا، ھۆرمەتتە، ئۇنىڭ ئەيىب نۇقسان جەھەتتە مانا ئوخشاش بولۇشى كېرەك دېگەن ئىدۇق. ئەمدى بۇنىڭغا بۇ پاسىق بولغان ئاتا ئۇنىڭغا رىئايە قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن ئۇ قىز بالىنى ئۇ يەردە نابۇت قىلىۋېتىشىچۇ مۇمكىن، ئۆزىگە ئوخشاش ھاراقكەش. شۇڭا بۇنداق بىر تەرەپتىن ئۇ قىزنىڭكى ئۆزىگە بۇ ئاتىسى ئۇنىڭغا ھوقۇقچۇ بېرىلمەيدۇ ئەمدى. بېرىلمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ھوقۇقى نەگە يېتىدۇ، نەگە بارىدۇ؟ ئۇ ئاتىسىنىڭكى ئاتىسى ئوبدان ئادەم بولغان بولسا، ياكى بولمايدۇ ئاتىسىنىڭكى ئاكا-ئىنىلىرى، ياكى بولمايدۇ شۇ قىزنىڭكى ئاكا-ئىنىلىرىغا قارىتىلىپ بۇنداقچۇ قارايدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار ئىگىدارچىلىق قىلىپ، بۇنىڭكى ۋاسىتىسى بىلەن ئاندىن قىزىنى دېيىشىپ، ئۇ چاغدا نېمە قىلسا، مېنىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ ۋىلايەت ھەققىدە ئەمدى مۇشۇ مەزمۇنغا ئىگە بولدى ئەمدى. بۇنىڭدا ئۆلىمالىرىمىزدىكى ئوتتۇرىسىدا، يەنى ئىسلام دىنىدىكى ئۆلىمالىرىمىزدىكى ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بار. بۇ بىر خىل كۆز قاراشتا، مانا، نىكاھدىكى بولغان ۋەلى، يەنى نىكاھ قىلماقچى بولغان ئاياللارغا ئىگىدارچىلىق قىلىش ھوقۇق. مانا بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. زادى بۇ ۋەلى بولۇشى كېرەك. ئەمدى بۇنىڭدا ئىككى خىل مەسىلە بار. يەنى ئىككى خىل ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى بار. بىرسى، بىر خىل ئۆلىمالار، مانا، نىكاھ ئىشىدا، شۇ نىكاھ ئىشىنىڭكى ھەممىسىنى ئۇ ئايال قىلمايدۇ، شۇ ئايالنىڭكى ۋەلىسى قىلىدۇ. ھەتتاكى ئالدىم، تەگدىم دېگەن گەپ بىلەن بۇ ئايالنىڭكى سۆزى بىلەن نىكاھ چىگىلمەيدۇ. ئايالنىڭكى سۆزى بىلەن نىكاھ چىگىلمەي، شۇ ئايالنىڭ ياكى قىزنىڭكى ۋەلىسىنىڭكى ئىبارىسى، سۆزى بىلەن نىكاھ چىگىلىدۇ دەيدىغان مۇنداق بىر ئالىملىرىمىز بار. بۇ ئالىملىرىمىز نىكاھنىڭكى دۇرۇس بولۇشىدىكى شەرتى، دۇرۇس بولۇشىدىكى شەرتى شۇ ئالدىم، تەگدىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئالدىم دېگەن گەپنى ئەركەك دېگەندىن كېيىن، مانا بەردىم دېگەن گەپنىڭكى ئۆزىنى ياكى تەگدىم دېگەن گەپنى ئاياللار ئىشلىتىشكە قەتئىي بولمايدۇ. دۇرۇس ئەمەس. ئاياللار ئىشلىتىشكە قەتئىي دۇرۇس ئەمەسكى، شۇ ئايالنىڭكى ۋەلىسى بولغان ئادەم ئىشلىتىشى كېرەك دەيدۇ. بۇ ئايالنىڭكى ئىبارىسى بىلەن نىكاھ قەتئىي چىگىلمەيدۇ. نىكاھ چىگىدىغان ئادەم شۇ قىز بالىنىڭ، ئايال كىشىنىڭكى ۋەلىسى، ۋەلىسىنىڭ ئاغزىدىن چىققان گەپ بىلەن چىگىلىدۇ. ئەمما ئايالنىڭ يا قىز بالىنىڭ تەگدىم دەپ قالغان گەپ بىلەن چىگىلمەيدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئالىملىرىمىز بار ئەمدى. بۇ بىر خىل كۆز قاراش. بۇ خىل كۆز قاراشتىكى ئالىملىرىمىز، مانا بۇ تۆۋەندە دەيمىز، بىر قانچە، يەنى، ئالىملار بۇنىڭ ئۈستىدە. بۇلارنىڭكى دەلىلى نېمە؟ نېمىگە ئاساسەن بۇنى دەيدۇ دېسە، بۇنىڭكى مانا بۇ ئۆلىمالىرىمىزنىڭمۇ بىر قانچە دەلىللىرى بار. شۇ دەلىلنىڭكى قاتارىدىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا سۈرە نۇردا، «وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم» دېدى ئاللا تائالا. سىلەر، سىلىنىڭ ئىچىڭدە بولغان يېتىم، تۇللارنى سىلەر نىكاھلاڭلار. ۋە سىلىنىڭكى قۇللىرىڭدا بولغان ياخشى، سىلىنىڭكى ئەركەك ۋە چىشى قۇللاردىن بولغان مۇشۇنداق سالىھ كىشىلەرنى ئەگەر مەن توي قىلىمەن دېسە، سىلەر ئۇنىچۇ نىكاھلاپچۇ قىلىپ قويۇڭلار دېدى. بۇ يەردە ئاللا تائالا «وأنكحوا» دەپ نىكاھ قىلىڭلار دېگەن بۇيرۇقنىڭكى قاراتقان تەرىپىنى ئەر كىشىلەرگە دېدى. ئاياللارغىچۇ دېمىدى دەيدۇ ئەمدى بۇ ئالىملار. ئانداق بولغاندىكىن شۇ نىكاھ دېگەن تەلەپپۇزنى، مانا تەگدىم دېگەن گەپنى ئاياللار ئىشلەتسە بۇ نىكاھ بولمايدۇ دەيدۇ ئەمدى. چۈنكى ئەگەر ئۇنداق بولغان بولسا، ئاللا تائالا بۇ يەردە بۇ نىكاھ قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزىنى، نىكاھ قىلىپ بېرىڭ دېگەن گەپنى ئەرلەرگە قاراتماي، ئاياللارغا مانا قارىتىتتى دەيدۇ بۇ ئايەتكە ئاساسەن. ئىككىنچى دەلىلى، مانا ئاللا تائالانىڭكى، «ۋەلا تۇنكىھۇل مۇشرىكىنە ھەتتا يۇئمىنۇ.» سىلەر نىكاھ قىلىپ بەرمەڭلار سىلەر مۇشرىك بولغان كىشىلەرگە سىلىنىڭكى مانا قىز ئاياللىرىڭنى، قىزلىرىڭلارنى، قىزلىرىڭنى، ھەتتاكى بۇ مۇشرىكلار مۇئمىن بولغان قەدەر مۇشرىكلارغا نىكاھ قىلىپ بەرسەڭلار قەتئىي بولمايدۇ، بۇ ھارام دېدى. ئاللا تائالا بۇ يەردە مۇشرىكلارغا نىكاھ قىلىپ بەرمەڭلار دەپ بۇ يەردە خىتابنىڭكى، بۇيرۇقنىڭكى ئۆزىنى ئەر كىشىگە قارىتىۋاتىدۇ. ئەر كىشىگە قاراتقاندىكى بۇ يەردىكى نىكاھنى چىگىدىغان چىگكۈچى پەقەت ئەر كىشى بولىدۇ، ئايال كىشىچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. مۇشۇ ئىككى ئايەتكە ئاساسەن، مانا ئايال كىشىنىڭكى تەلەپپۇزى بىلەن تەگدىم دېگەن گەپ بىلەن نىكاھچۇ چىگىلمەيدۇ. ئۇ نىكاھنىڭ چىگىلىدىغان لەپزىنى جەزمەن ئۇ گەپنى ئاشۇ ۋەلىسى بولغان ئادەم بەردىم دەپ مۇنداقچۇ چىقىرىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئىككى ئايەتنىڭكى دەلىلى بار. يەنە بىر دەلىل، مانا ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس. شۇنىڭدا شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «لا نىكاھە ئىللا بىۋەلىيىن» دېدى. مانا نىكاھ پەقەت ۋەلى بىلەن بولىدۇ دېدى. ۋەلى بىلەن بولىدۇ دېگەندىكى نىكاھنىڭكى تەلەپپۇزى، نىكاھ دېگەن ئەقىدنىڭكى دۇرۇس بولۇشى ۋەلى بولغان ئادەمنىڭكى تەلەپپۇزى بىلەن دۇرۇس بولىدۇ. ئەمما ۋەلىسىز بولغان بىر نىكاھنىڭ ئۆزى تەلەپپۇز بىلەن قىلىنغان نىكاھ دۇرۇس ئەمەس دېگەن گەپ بولىدۇ بۇ ھەدىستە دەيدۇ ئەمدى. بۇ بىر ھەدىس بار. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد، تىرمىزى، ئىبن ھەببان ۋە ھاكىم قاتارلىق مۇھەددىس ئالىملار بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئەمدى. يەنە بىر ھەدىسىدە مانا ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىس، «ۋەلا تەئدۇلۇھۇننە» دېگەن بىر ئايەت بار. شۇ ئايەتنىڭكى بېشىدا ئاللا تائالا، «ۋە ئىزا تەللەقتۇمۇن نىسائە فەبەلەغنە ئەجەلەھۇننە فەلا تەئدۇلۇھۇننە ئەن يەنكىھنە ئەزۋاجەھۇننە» دېدى ئاللا تائالا. بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ، قاچانكى سىلەر ئاياللارنى سىلەر تالاق قىلىۋاتقان بولساڭلار، تالاق قىلىۋاتقاندىن كېيىن، مانا بۇ ئاياللارنىڭكى ئىددىتى توشقان بولسا، ئىددىتى توشقاندىن كېيىن ئۇنىڭكى ئېرىنى قايتا سىلىگە لايىق بولۇپ، ۋاي يېنىشىپ قالساق دەپ ئاشۇنداق كىشى قويۇپ، سىلىنى تەلەپ قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، فەلا تەئدۇلۇھۇننە، سىلى بۇ ئاياللارنى توسماڭلار. ئۆزىنىڭكى ئەرلىرىگە تېگىشكە توسماڭلار دېدى. يەنى توسماڭلار دېگەندىكى بۇ توسۇشنى، توسماسلىقنى مانا ئەر كىشىلەرگە ئاللا تائالا قاراتتى. سىلى توسماڭلار دېگەن بولغاندىن كېيىن نىكاھنى دۇرۇس قىلغان ئادەم سىلە، سىلە بەردى دېسەڭلار بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئۆزىنىڭكى ئېرىگە يېنىپ قىلىپ قالسا، مانا ئىختىيارى بولغان بولسا، ئۇ چاغدا توسماڭلار دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئايەتنىڭكى مانا سەۋەبىدىن مانا مۇشۇ ئايەت دەلىل بولىدۇ، بىزنىڭكى ئاياللارنىڭكى ئىبارىتى نىكاھ دۇرۇس بولمايدۇ دېگەنلىكىمىزگە دەپ شۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىنى مۇنداق رىۋايەت قىلدى ئىمام بۇخارىي. ئىمام بۇخارىي شۇنداق دەيدۇ. مانا مەقەل ئىبن ياسار رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىنى دەپ شۇنى شۇ دەيدۇ. مېنىڭكى بىر سىڭلىم بارتى. بۇ سىڭلىم بىر ئادەمگە مەن تويلۇق قىلىپ بەردىم. بەرگەندىن كېيىن بۇ ئادەم بۇ سىڭلىمنى قويۇۋەتتى دەيدۇ. قويۇۋېتىپ ئىددىتى توشتى دەيدۇ. ئىددىتى توشقاندىن كېيىن بۇ ئادەم مېنى قايتىدىن لايىق قىلىپ كەلدى. ۋاي بەرسەڭكىنە دەپ، ئۇنىڭغا مەن دېدىم، مەن سىڭلىمنى ساڭا بەردىم. بەرگەندىن كېيىن ساڭا مەن كۆپە قىلىپ، يەنى نېمە قىلسا مەيلى، سېنىڭ خىزمىتىڭنى قىلسا قىلىپ بەردىم. سېنى ئۇل قىلدىم، ئاخىرىدا قىلىپ قويۇۋەتتىڭ. ئۇنىڭدىن كېيىن قويۇۋەتىپ بولغاندىن كېيىن، ئىددىتى توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي ماڭا يەنە سىڭلىڭنى بەرسەڭكىنە دەپ كەلدىڭ. لا ۋاللاھى لا تەئۇدۇ ئىلەيھا ئەبەدەن. ياق، ھەرگىز بۇنداقچۇ ئىش يوق. قەسەم ئاللاغىكى، بۇ سىڭلىم، مەن سەن بۇ سىڭلىڭغا ھەرگىز يانالمايسەنكى، ھەرگىز بۇ قىزىم، سىڭلىمنى مەن ساڭىچۇ بەرمەيمەن، دېدى. بۇ ھېلىقى ئادەم بولسا، بۇنىڭدا ھېچقانداق بىر چاتاق يوق، دىيانەتلىك، ئەخلاقلىق بىر ئادەم ئىدى دەيدۇ ئەمدى. بۇ ئايالنىڭكى ئۆزى مانا شۇ ئېرىغا يېنىۋېلىشىنى ئىرادە قىلىدۇ. يەنى يېنىپ قالغان بولسام، يېنىشىۋالغان بولسام دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈپ، فەلا تەئدۇلۇھۇننە، سىلەر ئاياللارنى ئۆزلىرىنىڭكى ئېرىگە يېنىشىۋالىمەن، نىكاھ قىلىۋالىمەن دېگەن بولسا، سىلەر ئۇنى ئۈچۈن توسماڭلار دېدى. دېگەندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە مەقەل ئىبن ياسار دەيدىكەن، مەن دېدىم، مەن ھازىر، يا رەسۇلاللا، ئاللا مۇشۇ ئايەت توسماڭ دەپ، مەن توسمايمەن، قانداق قىلسا مەيلى دېدىم. ئاندىن كېيىن بۇ سىڭلىمنى مەن بۇ ئېرىغا نىكاھ قىلىپ بەردىم دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەت ۋە سەۋەبى نۇزۇلغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نىكاھنىڭكى ئۆزى ئاياللار ئىشلەتسە، مانا قەتئىي بولمايدىغانلىقى، نىكاھنىڭ چىگىلمەيدىغانلىقى بۇنىڭدىچۇ دەيدۇ ئەمدى. يەنە بىر ھەدىستە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى بىر ھەدىسى بار. شۇ ھەدىس شۇنداق دەيدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، قانداق بىر ئايال ئۆزىنىڭكى ۋەلىسىنىڭكى مانا رۇخسىتىسىز بىر نىكاھ بىر ئادەم تېگىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى نىكاھى باتىل، نىكاھى باتىل، نىكاھى باتىل دەپ ئۈچ قېتىمچۇ دەپ كەتكەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر شۇ ۋەلىنىڭكى رۇخسىتىسىز، ۋەلىسىنىڭ رۇخسىتىسىز بۇ ئايال، قىز بالا تېگىپتۇ. تەگكەندىن كېيىن ئۇ ئىككىسى ھەم جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپتۇ. ئۆتكۈزگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ۋەلى ئېتىراز قىلىپ، شۇ ھېلىقى ئەر كىشىنىڭ ئۆزى يا قىز بالا مۇۋاپىق ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ ئاجراشتۇرۇپ كېتىپتۇ. ئاجراشتۇرۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئايال كىشىگە شۇ ئەر، شۇ ئايالدىن قانچىلىك مەنپەئەتلەنگەن بولسا، شۇنىڭكى ھەققىنىچۇ بېرىدۇ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە شۇنداق دېگەن. ئەگەر بۇلار تالاش-تارتىش قىلىپ قالغان بولسا، يەنى شۇ ئاياللارغا كىم ۋەلى بولۇش ھەققىدە تالاش-تارتىش قىلىپ قېپتۇ، ئەمدى ئاتىسى يوق، دادىسى يوق، ياكى ئاكا-ئىنىسى ياكى ئاتا تەرەپتىن بولغان، مانا ئاتىسىنىڭكى ئاكا-ئىنىلىرى يوق. ئەمدى باشقا تۇغقانلىرى بار ئەمدى. ئۇ بولىدۇ دېسە، بۇ تالاش-تارتىش مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى پادىشاھى شۇ كىشى ئۈچۈن نېمە ئۇ؟ ۋەلى دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستىچۇ شۇنداق دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد، ئىبن ماجە، تۇرمىزى قاتارلىق ئالىملىرىمىز مانا بۇنداقچۇ رىۋايەت قىلغان. ئەمدى بۇ ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىنىڭكى سەنەد ھەققىدە بىر قانچە مۇھەددىس ئالىملار بىر قەدەر، يەنى، گەپ قىلىدۇ. يەنى بۇ ھەدىسنىڭكى سەنەدى جەھەتتە دېگەندەك، يەنى توغرىچۇ سەھىھ بولمىغان بىر سەنەد بۇ دەيدۇ. يەنى دېمەك، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىنىڭكى، مانا بۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ ھېلىقى ۋەلىسىنىڭكى رۇخسىتىسىز ئەرگە تېگىۋالغان بولسا، نىكاھى باتىل، باتىل، باتىل دېگەن گەپنىڭ ئۆزىدە، يەنى دېگەندەك سەھىھچۇ ئەمەس دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. مۇنداق قارايدۇ بۇ ھەدىس دېگەندەك سىھھەتكە يەتمىگەن دەپ مۇھەددىس ئالىملار بۇنداقچۇ قارايدۇ. شۇنداق بولسىمۇ ئەمدى بۇ مەزمۇندا رىۋايەت قىلغان بىر قانچە ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن ئىمام شافىئى قاتارلىق ئالىملىرىمىز بۇ ھۆججەتكە يارايدۇ دەپ ئۆزىنىڭكى دەلىلىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇ ھەدىسنىچۇ كەلتۈردى ئەمدى. ئەمدى شۇنىڭدەك ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىدىن بولغان ئائىشە، ئۇممۇ سەلەمە، زەينەپ قاتارلىق مانا بىر قانچە ساھابە ئاياللارمۇ مانا بۇ ھەر قانداق بىر ئايال ئۆزىنىڭكى ۋەلىسىنىڭ رۇخسىتىسىز ئەرگە تېگىۋالغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس. ئاشۇ ۋەلىنىڭكى لەپزىۋىسى بىلەن نىكاھ چىگىلىدۇ دېگەن مۇشۇنداق گەپنىچۇ قىلغان. مانا بۇ گەپنى ئىمام ھاكىم ئۆزىنىڭكى مۇستەدرەك دېگەن كىتابىدا بۇ گەپنىچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ تەرەپتىكىلەر شۇنى دەيدىكى، نىكاھ دېگەن ئادەتتىكى بىر نەرسىچۇ ئەمەس. نىكاھنىڭكى ئالاھىدە نېمىلىرى بار؟ مەقسەت، مۇددىئالىرىچۇ بار. بۇ مەقسەت مۇددىئانىڭكى نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە قانداق بولىدۇ، نېمە مەقسەتتە، بۇنى قانداق بولىدۇ، بۇنىڭدا مانا ناھايىتى چوڭ مەقسەت، مۇددىئالىرى بولىدۇ. مۇددىئالىرى بولغاندىن كېيىن ئايال كىشىنىڭكى تەبىئىتى بۇ ھېلىقى بىر نەرسىگە ئىتتىك مانا تەسىرگە ئۇچراپ كېتىپ، مانا ئەقىل ھوشىنى ئىشلىتالماي، ھېسسىياتقا تايىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى توي قىلماقچى بولغان يىگىت ئۆزىنىڭكى مانا مۇشۇ مەرتىۋىسىگە لايىقمۇ، لايىق ئەمەسمۇ، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالىدۇ. بۇ ئىش بولۇپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ قىزنىڭكى جەمەتى تەرەپكە مانا پالان ئادەم، يەنى ھاراقكەش، يا پاسىق، يا قىمارۋاز، يا ئوغرىنىڭكى مانا كۈيئوغلى بوپتۇ، قىزىنى شۇنىڭغا بېرىپتۇ دەپ، قىزنىڭكى ئاتا-ئانىسىغا مانا نامۇس، مۇشۇنداق يەنى ھاقارەت كەلتۈرۈپ قويغان ئىشچۇ بولىدۇ. شۇڭا بۇ ئاياللارنىڭكى تەبىئىتىدە، بولۇپمۇ قىز بالىلار بولغان بولسا، ئۇ ئىشنى بىلمەيدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئاياللارنىڭ تەبىئىتى سەل بىر قەدەر مۇۋاپىق بولمىغان، مۇنداق بىر كاج، بىر شەكىلدە بولىدۇ، ھېسسىياتقا باغلىنىپ كېتىدىغان، ھېسسىياتقا تايىنىپ كېتىدىغان، ئەقىل ھوشىغا قىلماس. ئانداق بولغاندىن كېيىن بۇ نىكاھنى ئاشۇ ئاياللار ئۆزى قىلسا بولىدۇ، تەگدىم ئالدىم دېسە دۇرۇس دەپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزى چوڭ بىر خەتەر، مۇنداق بىر كېپچۇ چىقىدۇ. بۇ نىكاھدا بولغان ئاساسىي مەقسەت بۇ يەردە ۋۇجۇدقا چىقمايدۇ دەپ بۇ دەلىلنى قىلىشىدۇ. ئەمدى بۇ بۇ ھۆكۈمنىڭ ئۈستىدە، يەنى مۇشۇنداق بولىدۇ دەيدىغان ئالىملىرىمىزدىن بىر قانچە ئالىملىرىمىز بار. ساھابىلەرنىڭ ئىچىدىمۇ يەنە بىر قانچە ساھابىلار بار. مانا شۇ ساھابىلارنىڭكى ئىچىدىن ئۆمەر ئىبن خاتتاب، ئەلى ئىبن ئەبى تالىپ، ئابدۇللا ئىبن ئابباس، ئەبۇ ھۇرەيرە، ئىبن ئۆمەر، ئىبن مەسئۇد ۋە ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھۇملار مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى تابىئىن فۇقاھالارنىڭكى ئىچىدىن بۇ سۆزگە قارايدىغان ئالىملارنىڭ ئىچىدىن بولسا سەئىد ئىبن مۇسەييەب، ھەسەنۇل بەسرى، شۇرەيھ، ئىبراھىم نەخەئىي، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئالىملار بۇ سۆزنىچۇ تەكىتلەيدۇ. يەنى مۇشۇنداق ئاياللارنىڭكى لەپزى بىلەن نىكاھ چىگىلمەيدۇ، ۋەلىينىڭكى لەپزى بىلەن چىگىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە ئالىملىرىمىزدىن يەنە بىر قانچە، مەسىلەن، سۇپيان سەۋرى، ئەۋزائىي، ئابدۇللا ئىبن مۇبارەك، ئىمام شاپىئى، ئىمام ئەھمەد قاتارلىق بىر قانچە ئالىملار مانا بۇ سۆزنىچۇ قۇۋۋەتلەيدۇ. ئەمدى يەنە بىر خىل كۆز قاراشتىكى ئالىملار بار. يەنە بىر خىل كۆز قاراشتىكى ئالىملار، مەسىلەن، ھەنىفىي مەزھەپتىكى ئالىم ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭ ئىچىدە بىر قانچە نېمىلار، ساھابىلار بار. ھەم تابىئىن ئالىملارنىڭ ئىچىدە بىر قانچە تابىئىن ئالىملار بار. بۇ پەقەت ئىمام ئەزەمنىڭ خاس يا ئىمام ئەبۇ يۈسۈپنىڭكى خاس بىر سۆزى ئەمەس. يەنى شۇ تەرەپتىكى بىر قانچە گۇرۇھ، بىر قانچە كىشىلەر، يەنى مەشھۇر ئالىملىرىمىز بار. بۇ ئالىملارنىڭكى دېيىشىچە، يەنى بىر ئايالنىڭكى ئۆزى بالىغ، ئاقىل بولغان بولسا، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئاش نىكاھ ئىشىدا ئالدىم، تەگدىم، يەنى تەگدىم دېگەن گەپنى ئۆزى بىۋاسىتە قىلسا، بۇ نىكاھ چىگىلىدۇ، نىكاھچۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئىگىدارچىلىق قىلىش ئۆزىچۇ قىلالايدۇ دەيدۇ. لېكىن ئەڭ ياخشىسى، ئەڭ ياخشىسى بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قىز بالا ئۆزىنىڭكى نىكاھ ئىشلىرى ۋە چىگىش، مانا نىكاھنىڭكى تەلەپپۇزىنى قىلىش دېگەن ھوقۇقىنى ئۆزىنىڭكى ۋەكىلىگە بەرگەن ئەڭ ياخشى، بۇ ئەڭ ياخشى ئىش. بۇنداق قىلىش كېرەك دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئەگەر ئۇنداق قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال كىشى مەن ئۆزۈمنىڭ نىكاھىنى ئۆزۈم قىلىمەن دېسە، ئۇ چاغ ئۆزىدە ئاياللارنىڭكى ھۆرمىتىگە، بولۇپمۇ قىز بالىلارنىڭكى ھۆرمىتىگە ناھايىتى ئېغىر دەرىجىدە مانا تەسىر قىلىدۇ ئەمدى. مانا بۇنداق بىر ئىشتىن ساقلىنىپ قېلىش ئۈچۈن، ۋاي بۇ بولىدىكەنغۇ، ئىمام ئەزەم ۋە ئۇنىڭدىن شۇ تەرەپتىكى بىر مۇنچە ئالىملار مۇشۇنداق دەپتىكەنغۇ دەپ ئۇنداق قىلسا مانا بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەڭ ياخشىسى قانداق قىلىش كېرەك؟ ھە، بوپتۇ، مەن قىلساممۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاتا ياكى دادا يا ئاكا ئىنى مېنىڭكى نىكاھ ئىشىمنى ئۆزلىرى بىر تەرەپ قىلىپ، ئۆزلىرى مەن سىلىگە ۋاكالىتىنى بەردىم. بەردىم بولغاندىن كېيىن مانا ئۆزلىرى مانا ۋاكالىتىمنى بەردىم. ئۆزلىرى مانا شۇ يىگىتكە توي قىلمىشىڭ يىگىتكە بەردىم دەپ ئۆزلىرى ئىشلىتىۋەرسىلەر دېگىنى بۇ ئەڭ ياخشى دەپ مانا مۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بۇ مانا كېيىنكى ئۆلىمالىرىمىز ئاساسەن بۇنىڭغىچۇ بار ئەمدى. پەتىۋا بۇنىڭغا ئاساس نېمە قىلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئاساستا ئەمدى مۇشۇنداق قىپتۇ ئەمدى. قاندىكىن ئەگەردە بۇ قىز بالىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بىر ئوغۇل بالىغا تېگىپتۇ ئۆزى، تەگدىم دەپ. تەگكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئايال كىشىنىڭكى مانا يېقىن بىر تۇغقانلىرىنىڭكى ئېتىراز قىلىش ھوقۇقى يوق. ۋاي، مېنىڭكى رۇخسىتىمنى تېگىۋەپتۇ دەيدىغان ئېتىراز قىلىش ھوقۇقى يوق. ئەمما ئۇ ئايالنىڭكى ئۆزى تەگكەن ھېلىقى ئەرگە تېگىپتۇ-يۇ، ئەمما شۇ ئەر ئۇ ئايالنىڭكى مانا نەسەب جەھەتتە، يەنى كاپائەت، يەنى لايىق ئەمەسكەن. يەنى ئوخشاش ئەمەسكەن. بىز يۇقىرىدا سەككىز دانە تۈرلۈك بىر نەرسىنى دېدۇق. بۇنىڭ مۇۋاپىق ئەمەس. قارىسا ئۇ قىز بالا ياخشى، ئۇ ئايال ياخشى، ئەمما ئۇ ئەر كىشىنىڭ ئۆزى يا پۇلى يوق، ياكى بولمايدۇ، پاسىق، ھاراقكەش، ئوغرى. بۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ۋەلىسىنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ قازىغا نېمە قىلىپ، ئەمدى ئەرز سۇنۇپ، ئەرز سۇنۇش ئارقىلىق ئىككىسىنى نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە؟ ئاجراشتۇرۇۋاتىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، ئۇ قىز بالىنىڭكى ئۆزى يا ئۇ ئايالنىڭ ئۆزى شۇ نەسەب ياكى ۋەلا نېمە باركەن ئەمدى. ھەر ئىككىلىسى ھەم تەڭكەن، ئەمما تويلۇق ئاز دەپ قويۇپتۇ ئۇ قىز، ئۇ ئايال ياكى قىز. مەسىلەن، ئۇ قىزنىڭكى، ئايالنىڭكى نورمالدا بازاردا، جەمئىيەتتە بولۇۋاتقان تويلۇق 10 مىڭ كوي. قاراپ باقسا، ئۇ قىز بالا مېنىڭ توي ھەققىم، تويلۇق ھەققىمگە 5 مىڭ كوي بەرسە بولىدۇ دەپ تېگىۋاتقان بولسا، تەگكەن بولسا، ئۇ چاغدا بۇنى ۋەلى ئۇققان بولسا، ئۇ چاغدا ئېتىراز قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېتىراز قىلىپ، بۇ نىكاھنىڭكى نېمىسىنى مەن قىلدىم دەپ، بۇ مۇشۇنداق ئۆزىنىڭكى مەھرىنى تولۇق ئالالماپتۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېقىن بىر تۇغقانلىرى ئېتىراز قىلىش ئارقىلىق مانا داۋا ئېچىپ، مەھكىمىگە، شۇ مەھكىمە شەرئىيگە شۇ ئارقىلىق مانا ئاجراشتۇرۇۋالسا، مانا بۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بىر دەرس بولغانتى.